ڪرن، تنهنجي ۽ منهنجي دوريء واري ديوار ختم ٿي وئي. مون ابرار کي ختم ڪري ڇڏيو. فنش، هميشه جي لاء فنش. ڪرن، تنهنجي ۽ منهنجي محبت ۾ جيڪڏهن ڪنهن به رڪاوٽ وڌي نه، اهو گهڻو وقت جي ڪو نه سگهندو. تون منهنجي آهين ڪرن، صرف منهنجي. اڄ کان پوء اسان جو رستو صاف آهي ۽ اسان جي پيار تي ڪو به پهرو ڪو نه هوندو، ڪو به. ها ڪرن، تنهنجو ساٿ هجي نه. ته تنهنجي پيار جي ڪري هي صابر ڪيترا ئي ابرار ماري سگهي ٿو. تون ظالم آهين، قاتل آهين، تون جلاد آهين صابر، تون هڪ ماء جي جهولي خالي ڪئي آهي، تو هڪ گهر جو ٻرندڙ ڏيئو وسائي ڇڏيو آهي، تون انسان نه پر جانور آهين. تون پنهنجي خوشين لاء ٻين کان خوشيون کسيون آهن. ٻين جي خوشين تي ڌاڙي هڻڻ وارا پاڻ به خوشيون ماڻي نه سگهندا آهن. تون ته ڪنهن جي نفرت جي لائق به ناهين. تون وحشي آهين، هوس پرست آهين. تون ڇا ڄاڻين محبت مان. تون عاشق نه پر عاشقن جي منهن تي رت سان ٻڏل چنبو آهين. ها ها ها! مان قاتل آهيان، مان جابر آهيان، مان ظالم آهيان، ڪهڙو به آهيان. ڪرن، ڪرن مان تنهنجو عاشق آهيان. ڪرن جي پيار ۾ هي صابر ساري دنيا کي باهه ڏئي سگهي ٿو. ڇو ته هي ڪرن صابر جي منزل آهي، منزل. جيڪڏهن منهنجي منزل جو ڪو به مسافر ٿيو نه ته ان کي جيئڻ ڪونه ڏيندس، ڪونه ڏيندس جيئڻ. لاشن تي پير رکي جيڪڏهن مون کي ڪرن جي محبت ماڻي پئي نه تڏهن به ماڻيندس. دنيا ڀلي مون کي قاتل سمجهي، مان ڪرن کي ضرور ماڻيندس، ضرور. مان ئي ته ڪرن جو عاشق آهيان، ديوانو آهيان، شدائي آهيان ۽ ڪرن صرف منهنجي آهي، صرف منهنجي. دنيا جي ڪائي طاقت، ڪوئي قانون مون کي ڪرن کي حاصل ڪرڻ کان روڪي نٿو سگهي. I love you, I love you Kiran, I love you. Drama serial سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.